صلی علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ خالق حقیقی دا نام بہت بلند ہے، سارے مل کے چاؤ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت۔ مل کے بآواز بلند آکھو، کیونکہ اڄ دے دور دی ضرورت ہے۔ حسینیت، یزیدیت، یزیدیت، محمد و آل محمد دے دشمن تے لعنت، محمد و آل محمد دے دشمن تے لعنت۔ بآواز بلند صلوات پڑھو۔ اللہ۔ اے ذکر ہے او جیکوں شاہ عالی سݨدن۔ ملک صاحب دعا کریسو سئیں۔ اے ذکر ہے او، ملک صاحب، اے ذکر ہے او جیکوں شاہ عالی سݨدن۔ اے ذکر ہے او جیکوں شاہ عالی سݨدن۔ ایں ذکر کوں مولا دے موالی سݨدن۔ کوئی آوے یا نہ آوے، ہے مرضی انہاں دی، ہے ذکر شریفاں دا حلالی سݨدن۔ مل کے نعرۂ حیدری یا علی۔ مہربانی جناب، مہربانی جناب۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی، کوئی موضوع دا بھی ٹائم کوئی نہیں۔ بہترین ذاکر پڑھ ڳئے۔ چند منٹ انہاں دا ذکر کرݨا چاہندا ہاں، جنہاں دا ذکر دا ناں قرآن ہے اور ذاکر دا ناں رحمان ہے۔ مہربانی سر، مہربانی۔ جیڑھا دین ساݙے تک پہنچائے، اے دین پہنچاوݨ تے بڑیاں قربانیاں لڳیاں۔ ملک صاحب، ہر قسمی قربانی لڳی ہے۔ اگر کہیں اپݨا کردار ݙیکھݨا ہووے، اساں با آواز بلند نعرہ مرینے ہیں، ہے ہماری درسگاہ۔ سارے مل کے آکھسو سئیں، ہے ہماری درسگاہ کربلا، حق کا سیدھا راستہ کربلا۔ مہربانی سئیں، کربلا ایسی درسگاہ ہے، اگر کوئی 13 سال دا ہے تاں اوکوں درس مل سڳدے کربلا اچوں، کوئی 18 سال دا ہے اوکوں درس مل سڳدے کربلا اچوں، اگر کوئی عورت ہے اوکوں درس مل سڳدا ہے کربلا اچوں، اگر کوئی 4 سال دی ٻچی ہے تاں اوکوں درس مل سڳدے کربلا اچوں۔ او درسگاہ ہے۔ اور ایک ایسی درسگاہ ہے، 1400 سال دے بعد اڄ وی ہر جاہ تے حسینیت زندہ باد ہے اور یزیدیت مردہ باد۔ ایویں ہے نا سئیں؟ ایں دین کوں بچاوݨ کیتے ٻہوں قربانی ݙتی ہے سادات۔ کوئی 6 مہینے دا ہا، تسا کس ڳئے۔ کوئی 18 سالیں دا ہا، تسا کس ڳئے۔ جیندا میں ذکر کرݨا چاہنداں، 14 سال دا قیدی ہے۔ تاریخ ݙسیندی ہے، اے او قیدی ہے، 14 سال دی قید اچ جیکوں سجھ نظر نہیں آیا، آسمان نظر نہیں آیا، لیکن تبلیغ ایسی کیتی ہے 14 سال دے قیدی کہ جیڑھے قید کرݨ والے ہن، من ڳئن، اگر سچے ہن تاں ایہے سید سچے ہن۔ ایویں چھوٹا جیہاں ہک واقعہ سݨو، اوندے اتوں میں ہک بند پڑھداں، بس ملک صاحب کوں وقت ݙینداں۔ اوں وقت دے ظالم نے ہک فاحشہ عورت کوں آکھے، ونڄ ایں زندان دے وچ ہک قیدی اے، اوندے تے الزام لا۔ توجہ، میں عظمت پیا ݙسینداں ایں گھرانے دی۔ قیدی اے، ونڄ اوندے تے الزام لا۔ اے عورت بڑی مشکل نال او اندھاری کوٹھی اچ آئی ہے۔ کافی دیر کھڑی رہی ہے، ایکوں کوئی بندہ نظر نہیں آیا۔ کافی دیر دے بعد ایکوں ہک چادر نظر آئی ہے سفید۔ توجہ۔ ایں اپݨے دل اچ آکھے، کیݙے ظالم لوگ ہن، میکوں اوندے اتے الزام لاوݨ دا آکھنے جیڑھا کافی دیر تھی ڳئی ہے سجدے اچ۔ میں ایندے تے کیا الزام لاوݨے؟ اے اپݨے دل اچ پشیمان تھئی اے، ٻاہر آئی اے۔ ٻاہر آ کے آہدی اے، ظالمو، حیا کرو۔ تہاکوں حیا نہیں آندا؟ اوندے تے آہدے وے الزام لا، میں جتنی دیر کھڑی رہی ہاں، سجدے چوں سر نس چاتا۔ اے تاں کوئی سفید جھئیں ہک چادر اے، ایندا پتہ وی نہیں لڳدا کوئی انسان اے۔ ایسے امام تے لوگیں او ظلم کیتن۔ 14 سال قید رکھانے۔ میݙے امام دی کثیر تعداد لکھدن، دھیاں ہی ہن، پتر ہی ہن۔ اے میݙے امام دا ہک بیٹا اے، جیندا ناں لکھدن قاسم۔ ایں گھر ماء کوں آکھے، لوگ میکوں آہدن، تیݙا بابا بغداد دا قیدی اے۔ میں بابے کوں ملݨ وینداں، میکوں اجازت ݙے۔ جݙاں اجازت نہ گھدس نا، بھیݨیں نال آ ڳئے۔ ایندے اچ ڳل اچ ٻاہیں پاتنے، رو رو کے ویݨ کھڑیاں کریندن، رو رو کے کھڑیاں آہدن، ساݙے پیو کوں ڈھیر سلام ݙیویں تے ساݙا ویر اللہ دے ناں تے، تے پہلے گھس وچوں میں ہو ہتھ کڑیاں والے، ول رکھ کے ہتھ قدماں تے، تے رو رو کے کھڑیاں آہدن کہ دھیاں پچھدیاں نے رب ڄاݨے کیویں ہائے او سمدا ہوسے، ہو سر رکھ کے ہتھ کڑیاں تے۔ ہو جݙاں دھیاں نے پچھا ہے ساݙے بابے کوں سلام ݙیویں، تے ٻیا وی پچھے تساں کیڑھے جرم اچ ہائے او قید ہو بابا، تہاݙی کیوں سنگین سزا ہے، تے رب ڄاݨے کیویں۔ ایویں پڑھدن ذاکرین علماء، بزرگیں ہک ویݨ لکھے کہ میݙے امام کوں دھیاں دے خط ملین۔ میݙے امام نے جݙاں او خط ݙٹھن تے رنن، میݙے امام نے ویݨ کیا کیتے؟ خط دھی دا چم زندان دے وچ، موسیٰ کاظم فرمایا، ہو ٻچڑی میکوں آوݨ نہیں ݙیندے۔ خط دھی دا چم زندان دے وچ، موسیٰ کاظم فرمایا، ہو ٻچڑی میکوں آوݨ نہیں ݙیندے۔ میݙا امام رو رو کے ٻیٹھا آہدے، میں آکھیے میکوں ونڄݨ ݙیوو، ہے ٻہوں چھوٹی اولاد۔ ہو میں آکھیے میکوں ونڄݨ ݙیوو، ہے ٻہوں چھوٹی اولاد میݙی۔ میں آکھیے میکوں ونڄݨ ݙیوو، ہو میکوں دھیاں ہے بلوایا، ہو ٻچڑی میکوں آوݨ نہیں ݙیندے۔